ሃገር ናታ መስመር ጉዕዞ ናይ ታሪክ ኣለዋ ናታ መስመር ጉዕዞ ናይ ምዕባል ኣለዋ እዩ። ብምንታይ ዝውሰን እዩ? ብምንታይ ቅርፂ ዝሓዘ እዩ? ብምንታይ መልክዕ ዝሓዘ እዩ? ኢሉ ክሓትት ከሎ ከዓ ክልተ ዓበይቲ ረቑሕታት ጠቅስ። ተቐዳማይ እቲ ባህርያዊ ፀጋታት እዩ። እቲ ካልኣይ ከዓ ናይቲ ሃገር ዝምድና ምስቲ ግዳማዊ ኣከባቢ ምስቲ ብደገ ዘብሎ ኣከባቢ እዚአን ክልተ እዚአ ንሕ ኮይነንሲ ፅቡቅ እዩ። ከም ፊሎሶፈር እዚ ዓብ ነገር እዩ። ብዛዕባ ብዙሕ ክፅሓፍ ከኣል እዩ ኣገዳሲ ነጥቢ እዩ። ነዚኣ ንሕዝኩማ ሕጂ ብዙሕ ጭንቑን ይኹን ከመይ ጌርናና ውሽጥና ንጥመር ነቲ ብደገ ዝመፀና ዘሎ ሓደጋ ከነጉድሎ ክንውሕዶም እንቲ እዚ ከዓ ፅፃፍ ኤርትራ ንሚድወዩ ከመይ ገይሩ ናብቲ ፀኒሕን ኣብቲ ከይድ ብሄናይ መንገዲ ዝሓሸ ክእለትን ፍልጠትን ኣሎ። ንሱ ከዓ ጭንቀት ደምፅእ ኣብቲ ደገ ኤርትራውያን ኦም ከምዚ ክልተካሚኢቲ ጠጠ ብሎ ከምዝግበሮ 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 ከመይ ጌርካ ካብ ሞነ ዝጠጠ ክተብሎ ኣይከውን እዩ ኣይከኣል እዩ። ኤርትራ እዚ ናቱ ሃገራዊ ፀባይ ሃገራዊ ባህሪ ከም ናሽናል ካራክተር ናይቲ ህዝቢ እዩ። ኣብ መወዳእታ ከዓ ኣዳብቲ ክትገብር ኣለካ ንዑ እምበር ከተፍርሶ ኣይትቕልኒ ኢኻ። ኣብዚ መደምዳምታ ዝዓለም ክበፅሒ ድ ክበፅሒ ድሓኒ ብዙሕ ግዜ ኣይትውሰዱሉ። እዚ መስመር ምዕባለ ናይ ሃገራት ዝገልፅ እዩ። እዚ ብዙሕ ካብ ንላዕሊ ክንገልፆ እውን ዝከኣል ኣይኮነን፣ ግን ኣብዚ ሕጂ ዘለና ፖለቲካዊ ባህርያት ናይ ዝከባቢ ዘለና ንሕሪኢኹሞ ተዓበይቲ ዓበይቲ ዳርጋ ብዙሕ መረዳእታ ኮነኩም እንዲ መድረክ ራብዓይ ዓብ ዝላ ዝሒ ዘለና እቲ ኣብ ዝባና ብሓፈሻ ኣብ ኤርትራን ሱዳንን ኢትዮጵያን ሶማሊን ካ ብፍላይ ኣብ ከባቢ 1945 ብሕቡራት መንግስታት ኣሜሪካ እንግሊዝን ዝተሓንፀፀ ፖለቲካዊ ወታደራዊ ስትራቴጂን ካርታታትን እናኣብቅዐ ዝኸይድ ዘሎን መተካእቱ ከ ኣብዘን ዝሓለፋ 20 ዓመታት ንብሙሉእ ቀርኒ ኣፍሪቃ ዘጠቃለለ ሓዱሽ ካርታን ስትራቴጂን ቀሲዱ ባዕሉ ብፍኑ መልክዕ እናሓዘ ክመፅእ ፀኒሉ እንታይ እዩ ዝኽሉ ነውፅ እዩ? እዚ ከባቢና ሶማል ዘበለ ሱዳን ዘበለ እንታይ ዝኽሉ ነውፅ እዩ? ሓንቲ ጥራሕታ ኮነታ እዚ ካርታ ናይዚ ከባቢና ኣብ 45 ከምቲ ሩዝቨልትን ሃይለስላሴ ዝሃቦ ሽዑ ዝተሓንፀፀ እዩ። ኣብ ውፅ ዝነውሕ ግዜ ፈጋዕጋዕ ናበለ መልክዕናቱ እንዳሓዘ እኸይዳሉ። ሱዳን ኣብ ክልተ ተመቂላ ኣላ፣ ሶማል ኣብ ሰለስተ ተመቂላ ኣላ። ኤርትራን ኢትዮጵያን ተዋጊአን ተዋጊአን ኣብ መወዳእታ ግን ኤርትራ ናታ መስመር ምዕባለ ሒዛ፣ ኢትዮጵያ ከዓ ናታ መስመር ምዕባለ ሒዛ። እዚ ኢትዮጵያ ክተረዳእና ትደሊ ንሕና ኒኦ ገዲፍና ኩም ከይድና ኣለና ሰንኳ ድሕርጭኹም ዘለኹም እምበር ስኹም ናትያኹም ጎረረናይኹም ሳንቡእና ኹም ተሪፍ እዩ ተሪፍ እዩ። ብዛዕባ ተሰሪሑ ዝበሃል ቁጠባዊ ምዕባለን ካልእን ቁጠባዊ ምዕባለ ናይ 50 ዓመት ናይ ገለ መዕቀን ወሲድካ ክትገብሩ ንሱ ድሓኒ መና ክንሰልጥ ክንሪኦ ንኽእል ኢና። ብዙሕ ዘፀግም ዘሎ ይመስለኒ፣ ግን እቲ ተሓሳስባ ከመይ ተቐይሩሎ ንመርኣይ ጥራሕ ይተሕግዘና። ሶምድዮም ቅድሜና ዘሎ ሰዑድ ዓረብ እንኮ ካብ ኩላትና ዝሃብቶም ዝሓየድ ጎረቤትካ ሓያል እተኾነ ኢትዮጵያ ፅቡቅ እምበር ብዕቆዋ ኮይ ተተዓቆ ፅቡቅ ጥራሕ ሕማምሒዚ ከመፀና ሎ እንታይ ሕማቕሉ ሰዑድ ዓረብ ሃብታም ስለዝኾነ 78,000 ኤርትራውያን ሒዛ ኣሎ። ኢትዮጵያ ሃብታም ኮይና ከምኡ ዓይነት ፀጋታት መፅዋ ከምፃና ትኽኢላ ከባና ላዓሊ ከመን ኣሎ ዝዓድለኛ ኣብ ብዙሕ ጠባያት ምስኦም ሰማዕ፣ ኣብ ባህልና ምስኦም ሰማዕ፣ ኣብ ሕብርና ምስኦም ሰማዕ። እቲ መሬት ሳላ መግዛእቲ ናይ ሃይለ ስላሴ ኣፀቢቕና ኢና ንፈልጦ ሰምኩ ኣፀቢቕ ንፈልጥና ወሸላ ሃብቲሞ ሰ ሕቶ ይበሉ ፅቡቅ እዩ ዓብ ነገር ኣይንፀሎ ኢና ካ ከም ተሓሳስባ ፅቡቅ እዩ። ኢትዮጵያ ቅድሚ ሰብ ክስራዕ ኣባሓቦታትና ተዋጊኦምላ ኣቦታትና ሰሪሖምላ ግን ፅቡቅ ስለዘይፈልዶ ቶም ኣብ መወዳእታ ከዓ ኣብቲ ምፍላይ መፅ በርታ ሕቶ ኣለዎ ኢሉ ንሕና ኢና ብዙሕ ንኢትዮጵያ ገርና ኢትዮጵያ ዓባይ ክትኮን ይንድልዮ ካባና ላዓል ደልያ ዓባይ ክትኮን ንኢትዮጵያ ዓባይ ክትኮን ስክሳዕ መወዳእታ ናትና ወለዶ ንትግራይ ሓጊዝካዎም ብነበረ ስርዓት ኣጋላጊድና እዩ። ሓዲሽ ምዕባለ ኢትዮጵያ መፅኢት ተኮይኑ ንሕና ኢና ቀዳም ወዲ ክኣትናል ደምና ከፊልና ዓቕምና ከፊልና እዚ ታሪክ እዚ ክገልፆ ይደልዮም ሕፍሮም ፅባሕ ክመፅ እዩ ዘዛርባ ይኮኑ እዚ ዘዛርባ ይኮኑ ብሓይሊ ናይ ኤርትራ ተዘይኮይኑ ከምዝኣመሰለ ሸይጣን ናይ መንግስቲ ሃይለማርያም ክወፃኢ ክእል ኤርትራ ጥራሓ ከምዝኣመሰለ ሸይጣን ክተልሶ ትኽእል ኢትዮጵያ ዓቕሚ ይብላ ቤን ድመፅዓ ሕጂ ሱ ኣይፈላለየናን እንታይ እዩ መፅእ ዘሎ ግን ብዕሙቕ ዝበለ መንገዲ ተሪኢኹሞ ከምቲ ሩዝቨልትን ሃይለ ስላሴ ዝሃበሞ ዝበሎ እዚ ኣብ 45 ዝመፅ ካርታ እዩ። ምስ ረብሓታት ናይ ሃገራት ካ እዩ ትኸይድ ንዓና ክወፅና ኢሎም ንዓና ካሲና ኢሎም ከም ገይሮ ኣይበሃል ንኸውን ሃገራት ረብሓ ኣለዎን ብረብሓ ናተን ከዓ እቲ ዝመስለ ንገብረ ኣብ መወዳእታ 45 ዝመፅ ካርታ እናተቐየረ መፅ
كمان يتغيروا أتمود ذات مثل بقى ذات أبزن ذا هذا فعشر عمتات نمولك أرنا أفريقيا ذا طق ذا طق على لين حدش كارتا استراتيجي قصي لو بعلو فنو ملك إن حد غنى سألني قصي لي مسؤول له فنو ملك مو ذات هذا ملك أحزي بيتر فول زيت نوصلنا إذا حيت إذا لنا تسعة سلسل ودهري إلو دولو تقدمها إذا عبي أسأدر إذا أبشي حيت عثم إثنى أربعا حموشتن زينا بره استراتيجين كارتان بوليسن حجم الزولو كزي خيس لديك آلي كابتار برتا وقاسناتنا نشتسع عن حد جميرا دمسا ما تغيرن ما تغيرن نزي حيت زولنا يخونا ذاتا مسؤول انتا عينة كارتا يخنس أبقرنا أفريقيا دوب سودان كيدا لا سمين سودان أكورتا دي أخذ مكر إتيركا أورومون ديو كمين يمين كنوبو كرنا أفريقيا كبيت سبين يقولوا قدامة تقول رزق بقى لبت اللغين غا نزل شيء بدون أن تخفته تقدم أيدي دوبنا إيرلاند كيبان من الكاتب يا خالد من اللي بدوا له سمع ذي ذي ذا أقرا أي تهور نوعهم كحشوة رحنا إيرلاند شجرتنا كيبان إيرلاند تتوديو أو السودان دول ناس أدم دحاش خوني أو كيبان دول ناس أدم دحاش خوني أو سومال دول هذا دحاش خوني حمبلتين أيضا قرنا أفريقيا زي حزب سلسلة القناة زي كيف يا إيرتراد دولي كأونا وقع الإيرتراد دولي مش كل الناس تتمكرون بقعدة إذن إحدى أمريكا شكرنا السودان ناي كيف يا ناي سومال ناي قلت بعض دول خفتح قرنا أفريقيا على حد يسمع بالي حزب خيد خيد عبد الله عينة ملك فدراشن كونفدراشن كان كل عينة ملك عتاب قميل إذا غيت قبر خيت فتنا غير بزح حد نقول ذغل وعوا عنا ويب سايت ما سيدلو تكن دي تكن او صحفو سيف قدم بود مسلم ويب سايت سيف اتقولو سنه فلتت كما على البرنامج ام زروان تحسن على هذا وقصر لند موتن سن تحسن على هذا تاكم نقدر دلو وين داي عاب نقدر تنهار ويب سايت اتطلع ها خمس لو خمس لو ويب سايت كان يتشنقو بنزل بوسد دموز بودلو دحام محمود تقرب الزارون تلعب يا سكرنا كرنا افريقيا ازي ازي خا بزي اطوي فايت نسينا نريس إذن هاي فلتوني ولا أنت فلتون كأو خاد من فلتون دلو ذو قصة هام حبائي أي مثل إزيت إذا عبي السدر وأنا هم مشتد من مسخرتا فقعقع النغلة كم زي حجي نريد لنا أبز درجة أبز حلو تنهي بحق ملك عناد معاش حس كما يجي الحز ما نفر تزي ما نفر ما نفر مدر النغلة ولا حد ولا حد كم زاد كيسون كله تانا برلين من ضغط فرسه كل سبب كيسون كله كل سبب جورج بوش دو كيسون ولا ربع كيسون حزب المسيح من ضغط كيسون كنت مقارنة جغلي قد نسألة سربعة ورحي أمريكا عبرسوية تترحيهم حدا نسترحين يروا كنت دي سامارين نو قدر كابتن دلو أنا خطر تميتين كنت دي بمباتات ناي ميسايد دو ناي باليستيك ميس نو قدر اعسر خاميت أهلنا سسلاسة خاميت أهلنا نو عام انتاي نو دم برحة اليوم ناي برلين من دو قبولي كلتي مبرع معرابة أخومي دي تنبر إذا خل قبولي موسي دوم أخيبو أم وديو مسكو دقن حزب المسيح بمارتيلون سكاربيلون غيره قلت من دقال سو كوكو رأس أبو زيش صغيره تاريخ قومي من دهير بوليتيكا وين ده بامات كينو سامي وقول سب ماي بخمس غيرون كسي وقفة نلول لبامات كينو ما بزح تو عندنا يترك من عقوم أي مسيح سامي وقول سب بزي أبوليتيكا بمنتهى تشتير بزي من تمنع عين بوليتيكا قومي كم وصلوا دقان الحادثة كان تقبل كمالتي سخاب زين ده تسأل بها خلا حزب إرترا حد بزح دلوقو سجل ماله بخمسة ما كسر تسأل بدل حزب إرترا سجل بزح هو قال يا خمسة سب دلو على أن كان تعرف لك بس أنا تبني عين أنت عيد الناس كل سبوق كل حتى زوما بدل الناس ما أنا دي سما أنا زي ترقو مير بنا على كم تاريخ تاريخ بنا هم من قديس غير كم زاب برلين وقت فرستا ويك أقوم بات إسران ربعته فريسا أجي فريش تبعي برلين فريش كم يد فريش ما نعرفه بعد ما أنت هزبي أنت هذا أحمد سيحجي ما نغط كوس ما نغط كوس أنت هم قولوا ولا حدا فولتي كنيا كم صوب بتليفوني شمع برلين فريش على ثمن ده ودخل سيف رصو بارك سيف رصو وكم هذا المسيح راح يدفع بيجو كسو لا بيجو لا بيجو ما عاش خمسة من صار إفرا بس خمستي أفقدنا تن دمس أنا بعيني من تعبي سنك أي طبعاً ما عاش خمسة مطلوب تدا بعلو خمسة ينتهي هو غالبكم كل بعلو خمسة خمسة قوم بات إسران أربعة تن دمس ناس الناس إسران من شاب بحالارو هو بحالار حق دي وحق أرجع بس أرجع بس أرجع بس أرجع بس إسران أربعة تن كأسلحة يا مسيا هم سلاح ولا تدوا بعد نورون
كم يلو تتبنجا أبحان تدرى أبحان ساعات أبسحات خوزح كله سق بليلو بحسب إيه سق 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 كم ذا ذي كم ذا ذي سحات من جزح كل تطوي أبي كيد تقولون ما نيجي تطوي بلو تفوت أسير له سعيد راح يدمسه فلتك أساس كاس بقنا تنتاي إذا عنده بتاز سلو دلو يسبق إذا عنده بتاز سلو دلو كل سبق لكن إحنا علنا اتفتح مسج